کوئٹہ ءَ داروکیں شنگکاری ءِ صوبائی وزیر جان اچکزئی ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ما افغانستان سرکار ءِ وزیر ءِ دیمپان ءِ بیان ءَ ترندیں لبزاں گوں ایر جناں۔ پاکستان ءَ دل ءِ جہلانکی ءَ چہ افغان مہاجرین ءَ جاہ داتگ ءُ ہما احترام ءَ گوں آہاں واتر روگ ءِ گوشگ بوگ ءَ انت۔ کسی گوما انسانی حقانی پادمالی مئے نیمگ ءَ چہ گندگ نہ بیت۔ بلوچستان ءُ صوبہ خیبر پختونخوا ءِ ماحولیاتی نمونہ ءَ یک رندے پدا پولیو وائرس ءِ تصدیق۔ بنجاہی حکام ءِ ردا ہمے سال ءِ ساری ءَ پشین ءُ نوں ڈیرہ بگٹی ءِ ماحولیاتی نمونہ ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ حب چوکی آلہ آباد ٹاؤن ءَ ڈنگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا ڈنگ ءَ ورنا ءِ سرا تیزاب ریتکگ۔ پولیس ءِ ردا تیزاب ءَ گوں ورنا ستکگ ءُ ٹپی بوتگ۔ اثرمندیں مردم سول اسپتال کراچی بزنس وارڈ ءَ برگ بوتگ۔ ویل ءَ پد ملزماں تچگ ءَ سوبمند بوتگاں ءُ پولیس واکدارانی اے ہم گوشگ انت کہ اے ویل ءِ پٹ ءُ پول برجاہ انت۔ میان استمانی مالیاتی ادارہ I am F ءِ شرطانی سرا کھاد فیکٹریانی واستہ ہمے ماہ ءَ چہ گیس گران کنگ ءِ فیصلہ۔ بنشون ءِ ردا کھاد فیکٹریانی واستہ گیس ءِ نہاداں 302 کلدار ءَ چہ گیش کنان ءَ 580 کلدار ایم ایم بی یو ٹی کنگ بوتگ۔ اے درگت ءَ بنشون ءَ گوشگ بوتگ کہ فیڈ اسٹاک واستہ مینوفیکچررز ءَ فی M M B T U gas 1580 کلدار ءَ رسیت۔ کھاد مینوفیکچررز ءِ واستہ گیس ءِ نہاداں گیشی I am F ءِ اقتصادی چار ءُ ٹپاسی دیوان ءَ چہ ساری بیت۔ گوستگیں ماہ ءَ چہ ڈالر ءِ قدر ءِ کمی ءِ رد برجاہ اِنت۔ مروچی بیپار ءِ بندات ءَ انٹر بینک ءَ ڈالر ارزان، انٹر بینک ءَ ڈالر ءِ گیشی 1 کلدار ارزان بوہگ ءَ پد 282 کلدار 62 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ کاروبار ءِ گڈسرا انٹر بینک ءَ ڈالر 283 کلدار 62 پیسہ ءِ سرا بند بوتگ۔ اسٹاک ایکسچینج ءَ ہم مروچی مثبت رجحان گندگ بوہگ ءَ اِنت۔ آل پاکستان پبلک ٹرانسپورٹ اونرز فیڈریشن ءَ 25 اکتوبر ءَ زہرشانی ءِ کال داتگ۔ آل پاکستان ٹرانسپورٹ اونر فیڈریشن ءِ لوٹ ایش اِنت کہ پیٹرول سبسڈی ءِ نیام ءَ 150 کلدار لیٹرے دیگ بہ بیت یا ایران ءَ چہ ڈائریکٹ آرگ ءِ اجازت دیگ بہ بیت۔ ٹرانسپورٹراں لوٹانی پورا نہ کنگ ءِ سرا 25 اکتوبر ءَ گورنر ہاؤس لاہور ءَ انگر کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ 25 اکتوبر گورنر ہاؤس ءَ انگر کنیں، وتی لوٹانی منظوری ءِ واستہ دھرنا ہم دئیں۔ کراچی بیپاری اولی کہول ءِ ہمراہ کشگ ءِ بیہاری نمدی ءِ دیم دیگ بوتگ۔ نمدی ءَ ملزمان ءِ سئے گولی ءُ تاجر ءِ دو چکانی عکس ہم دیم دیگ بوتگ۔ نارتھ ناظم آباد بلاک ایف ءِ نندوک تاجر نوید ءِ گوشگ اِنت کہ دو روچ پیسر من ءَ ءُ منی چکاں کشگ ءِ بیہار دیگ بوتگ۔ نوید ءِ ردا ہیلمٹ ءِ سرا بوتگیں ناشناسیں مردماں فلیٹ ءِ ریسپشن ءَ بیہاری نمدی یلہ کتگ۔ الیکشن کمیشن ءَ بلوچستان ءِ چار سیکرٹریٹس ءَ دیر کنگ ءِ فرمان دیان ءَ فرمان نامہ چیف سیکرٹری بلوچستان ءَ دیم داتگ۔ مراسلہ ءَ گوشگ بوتگ کہ additional chief secretary development, secretary services, S and G, secretary ہزانگ بلوچستان ءُ ہوم سیکرٹری بلوچستان دیر کنگ بہ باں۔ الیکشن کمیشن ءَ اداروکی بلوچستان سرکار ءَ چہ سئے روچ ءَ رپورٹ ہم لوٹ کتگ کہ صاف ءُ پلگاریں گچین کاریانی درگت ءَ اے رد ءُ بدل کنگ بوتگ۔ خاران ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ آپ ءِ مزنیں لائن ءِ لیکیج ءِ سبب ءَ مہلوک ءَ جنجال پیش آہگ ءَ اِنت۔ واٹر سپلائی اسکیمانی واستہ کروڑاں کلدار ہرچ کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید مہلوک پہ ورگ ءِ آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ پائپ لائن پروشتگاں، چریشی ءِ سبب ءَ آپ بازارانی تہا شنگ ءُ تالان اَنت۔ اوستہ محمد ءِ شہر ءَ آپ ءِ تنگی، مہلوک ءَ ورگ ءِ آپ رسگ ءَ نہ اِنت۔ پی ایچ ای ءِ آفیسران گندگ نہ باں۔ بازیں دمگاں مہلوک ءِ واستہ ورگ ءِ آپ نیست۔ اوستہ محمد ءِ گیشتریں دمگاں آپ زبہار اِنت۔ مہلوک گرانیں نہاد ءَ ٹینکرانی سرا آپ زورگ ءَ لاچار۔ قلات زمیندار کسان اتحاد ءِ بنجاہی رہشون آغا لال جان احمد زئی ءِ زمیندارانی ہمراہی ءَ قلات ڈی سی کارگس ءِ دیما زہرشانی۔ مچی ءِ دیما تران کنان ءَ آغا لال جان ءُ مفتی ابوبکر ءَ گوشتگ کہ واپڈا ءِ ظلم ءُ زوراکی ءَ چہ ما دم برتگ ایں۔ مئے گندیم تیار بوگ ءَ، مارا ایوک ءَ 3 کلاک ءِ لین ءَ دیگ ءَ اِنت کہ مارا بس بوہگ ءَ نہ اِنت۔ لاڑکانہ ءِ سرکاری اسکولانی نودربر وانگ ءُ زانگ ءِ واستہ کتاباں چہ زبہر اَنت۔ تیوگیں ضلع ءَ نوکیں تعلیمی سال ءَ 2 ماہ ءَ گیش وہد گوستہ، بلے انگت ءَ لاڑکانہ ءِ اسکولاں محکمہ وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ 40 درسد نودربراں وانگ ءِ واستہ کتاب نہ رستہ۔ ٹھٹہ ءِ محکمہ ہزانگ ءِ کارگساں ملازمانی زہرشانی، ملازماں کار داشتگ، چریشی ءِ سبب ءَ کارگسی کار معطل اِنت۔ سرکاری کار ہم مزنیں کساس ءَ اثرمند بوتگ، چریشی ءِ سبب ءَ دمگ مردم جنجالانی آماچ بوتگ اَنت۔ فیصل آباد شہر ءِ میونسپل پارک اسٹاف ءِ نادلگوشی ءِ سبب ءَ تباہ اِنت۔ پارک ءِ واستہ سیل ءُ سواد ءِ واستہ آیوکیں مردم دلپروش ءُ پدا واتر رواں ءُ پارک ءِ مہلوک ءِ واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ لکھاں کلدار ہرچ کنگ ءَ ابید پارک مہلوک ءِ واستہ قابل کار نہ اِنت۔ جماعت اسلامی پاکستان ءِ امیر سراج الحق ءِ گوشگ اِنت کہ قومی ادارہ بہا کنگ ءِ بدل ءَ کرپشن ءَ چیا گر ءُ دار کنگ نہ اِنت؟ لاہور ءَ رسانکدراں گوں تران کنان ءَ سراج الحق ءَ گوشتگ کہ لیکہ ہمے بوتگ کہ اداروکی سرکار آئی پی پیز کولبندانی سرا دوبر چاری کنت، لین گران کنگ ءِ بدل ءَ مراعات دیوکانی لین بند کنگ بہ باں۔ مسلم لیگ نون ءِ رہشون جاوید لطیف ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ سروکی ءِ نیمگ ءَ ہرچ گپے بوتگ، آئی ءَ امیت نہ بوتگ۔ مارا کس جمہوریت ءِ دفاع ءِ سبق ءَ مہ داں۔ مائنس نواز شریف ءِ سرا ہچ وڑیں ہبر قبول نہ اِنت۔ چیئرمین پی ٹی I ءُ آئی ءِ ٹولی ءَ گوں مذاکرات کس تصور ہم مہ کن۔ گچین کاری ءَ پنجاب ءِ گچین کاری اتحاد یا سیٹ ایڈجسٹمنٹ نہ بیت۔ Chairman P T I election commission ءِ توشہ خانہ کیس ءَ داتگیں نااہلی ءِ درگت ءَ فیصلہ اسلام آباد ہائی کورٹ ءَ گوں نزیکی کتگ۔ چیئرمین پی ٹی I ءِ نیمگ ءَ اسلام آباد ءَ جم بوتگیں درخواست ءَ موقف جوڑ کنگ بوتگ کہ الیکشن کمیشن ءَ توشہ خانہ کیس ءَ سزا پد نااہلی ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔